Divisional commissioner Shaheed Benazirabad division Syed Muhammad Sajjad Haider Shah civil اسپتال سانگهڙ جو اوچتو دورو ڪيو. ان موقعي تي additional deputy commissioner 1 Muhammad Saleem Jatoi, D H O doctor Faiz Muhammad Marri, civil surgeon Sanghar doctor Shabbir Ahmed Chhina پڻ ساڻس گڏ هئا. سول اسپتال جي دوري بعد ميڊيا سان ڳالهائيندي commissioner Shaheed Benazirabad division civil surgeon Sanghar doctor Shabbir Ahmed Channa جي ڪارڪردگي جي واکاڻ ڪندي چيو ته سول اسپتال ۾ دوائن جي موجودگي کي ڏسي ڊاڪٽر شبير احمد چنا جي ڪارڪردگي بهتر نظر اچي رهي آهي. ان بعد ڪمشنر شهيد بينظيرآباد ڊويزن کپرو ۽ تعلقي سانگهڙ جي مختلف ڳوٺن ۾ قائم پولنگ اسٽيشنن ۾ سهولتن جو جائزو وٺندي انتهائي حساس قرار ڏنل پولنگ ڳوٺ خدا بخش چانگ پرائمري اسڪول پهتو جتي سهولتن جي فراهمي جي هلندڙ ڪم جو جائزو ورتو ۽ ورڪس اينڊ سروسز کاتي جي آفيسرن کي سختي سان هدايت ڪئي ته هو سمورن پولنگ اسٽيشنن ۽ پولنگ اسٽيشنن جي ٻيهر چڪاس ڪن، سڀ پولنگ اسٽيشنن ۾ سهولتن جي فراهمي کي يقيني بڻايو وڃي. ان موقعي تي executive engineer works and services Shafiq Ahmed Channar, Muhammad Ali Shah ۽ ٻين کاتن جا آفيسر پڻ موجود هئا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.